امزرا زبر امزرا زیر امزرا پیشر ار امزازا زباز امزازا زیز امزازا پیشوز از ایز اوز امزاسین زباس امزاسین زیز امزاسین پیشوز اس ایس اوس امزاشین زباش امزاشین زیش امزاشین پیشوش اش ایش اوش امزا صاد زباس امزا صاد زیز امزا صاد پیشوز اس ایس اوس امزا داد زباد امزا داد زیید امزا داد پیشود اد اید اود امزا توا زباد امزا توا زیید امزا توا پیشود ات ایت اوت امزا زا زباز امزا زا زیز امزا زا پیشوز از ایز اوز جزاک اللہ خیرا.